فقير سائين اوهان جو نالو ڇا آهي؟ فقير امام بخش. امام بخش ذات؟ لغاري. لغاري. لغارين ۾ ڪو پاڙو؟ پاڙو شالاڻي. ٺيڪ آ. اوهان ڪٿي ويٺا آهيو؟ اسين ويٺل آسون جهڏي جي ڀر ۾. ڳوٺ جو نالو؟ ڳوٺ لغاري مجنون خان. جي سائين. پوء هي جيڪو حر تحريڪ جي تو سويل پئي مون سان ڳالهه ڪئي، جماعت واري ڳالهه به تنهنجي لاڙ واري پاسي، ظاهر اتي به جيڪا تحريڪ هئي، فقير هئا، اوهان جا وڏا هئا ۽ گڏوگڏ توهان ٻڌايو ته جيڪي هٿيار هئا، جيڪي پنهوار هئا، انهن ۾ هڪڙي اتي ته سک ڪميونٽي رهندي هئي، اهي سکيا سين جا ماڻهو به هئا، پوء پڇاڙي پوء کڻي هي پنهنجو ملڪ ڇڏي ويا، پر انهن وٽ اهو هٿيار به ٺاهيندا هئا، اهو ڳوٺن جي ڳالهه ٻولهه، اي پهرين حر غازي تنهنجي علائقي جا حر غازي ڪهڙا هئا؟ اسان جي علائقي جا سائين حر غازي ڪونه ٿيا آهن، اهو ڪوڙ ڪريان هروڀرو ها. ڪونه ٿيا، باقي لوڙهن ۾ هئا سائين. لوڙهن ۾ هئا، ڪهڙن ڪهڙن لوڙهن ۾ تنهنجا مٽ مائٽ پيء ۽ ٻيا هئا؟ سائين منهنجو نانو ابي جو ڏاڏو هو، مامو هو، ٻيو مامو هو. انهن جا نالا وٺندو وڃ. جيوڻ خان. جيوڻ خان. جيوڻ خان. هائو. محراب خان. محراب خان. چنيسر فقير. هائو. اهي لوڙهن ۾ هئا. ڪهڙن لوڙهن ۾ هئا؟ ڀلا اڪيلا هئا يا ٻارين ٻچي ماين سان به عورتن فقيرياڻين سان به گڏ هئا لوڙهن ۾؟ هئا اهي اڪيلا. اهي اڪيلا هئا. اهي اڪيلا هئا. ها پوء ڀلا هي جماعتي جيڪا لاڙ واري سنگت آ پنهنجي ماڻهن جي هتان جا جيڪي حر غازي هئا ته انهن کي ٿورو سپورٽ ڪرڻ مدد ڪرڻ اها ڳالهه ٿيندي هئي هتي جو فقير اچي ڪو اتي رهي ڪري مثال ميرو نظاماڻي اتي رهيو شهيد به اوڏي بعد ۾ ٿيو پر ميرو حر هو ته ٻيا ٻين جي ڪي مدد ڪيون؟ ها سائين حر پنهنجا ميوو فقير خاصخيلي سانگهڙ جو. ميوو فقير خاصخيلي ها ائين ٻڌائي سانگهڙ جو ها. فقير نظاماڻي منٺار ميرو نه سائين نه منٺار ها ٺيڪ آ وري ٻيو اڳتي ٻيو نالو. اهي فقير چنيسر وٽ رهندا هئا. چنيسر وٽ رهندا ها فقير چنيسر لغاري جيڪو جهڏي جي ڀرسان ويٺل آهي ها انهي وٽ رهندا هئا ها ۽ ڪنهن وڃي چغلي کئي ها ته اڄ فقير وٽ حر ويٺا آهن ها جهڏي جي ٿاڻي جي پوليس پهچي وئي ها ۽ هنن کي گرفتار ڪرڻ جي لاء پوء هنن کي خبر پئجي وئي هي نڪري روانا ٿي ويا ڏي وٺ ٿي فائرنگ مقابلو ٿيو. مقابلو ٿيو پر هي پنهنجي همت سان روزي ڌڻي جي مهرباني سان پنهنجي جند آزاد ڪرائي نڪري هليا ويا. معنيٰ ملٽري سان مقابلو ڪري نڪري ويا. مقابلو ڪري هليا ويا ڪوئي به هنن کي نقصان ڪونه ٿيو. ۽ ٻيو جيڪو تو سويل ٻڌايو ته جيڪو سک، سک جو ڪهڙو ڳوٺ هو؟ سک جو نالو ڇا هو؟ سک جو نالو وير سنگهه نالو هوس. ڇا؟ وير سنگهه. وير سنگهه. ها وير سنگهه. ها. ۽ ديهه 200 ۾ ويٺل هو ۽ اهو هٿيار وغيره ٺاهيندو هو. ها ها.